دوئیں مردو ہمراہ تاں ڈگارے دانا ہنچو پکگ ہوئی ارے۔ مردا گو کہ یہ مرد ڈگار سک دانے۔ آ دومی گو باریں وارتا نہ وارتا۔ باریں وارتا نہ وارتا۔ گوشتی دان زر زر دیرے تو شے وارتا نہ وارتا۔ چونی گپ جنگائے تو؟ گوشی بس بھائی گپ ہمیشی۔ شتن دیما داں کہ میدی تحتیں پہ قبرستان رو۔ گوشتی مردی میدی آہیں مرتا قبرستان رو گئی۔ گوشتی باری مرتا نہ مرتا۔ مردا گوا۔ گوشتی میت آہیں روگے قبرا، تو گوشے باری مرتا نہ مرتا۔ تقریباً چنچو سال ایں تئی چم شر نیا؟ منی چماں؟ جی آؤ۔ منی چماں دیر، من چو ہوش نہ باں۔ 30 سال بھی بجا۔ 30۔ اے گلیں راج، اے بازار شما پیش دارگانو، اے گوہرگ بازار ایں، گوہرگ میتگ ایں۔ شمار ما اے جاگہ پیش دارگانو۔ مرد پہ وتی نان زری، نامرد پہ ملک زری۔ چو زانے؟ نامرد حساب شی کہ ملکا مرگیں بلے در نئے۔ مرد جنگ ہوں کاں، فیصلہ ہوں کاں۔ زبردست، زبردست۔ سمجھتے؟ جی ہاں۔ مرد کہ ہستے مردی، جنگ ہوں کاں، فیصلہ ہوں کاں۔ پسی جنگ کاں، فیصلہ کاں۔ نامرد جنگ کت ہوں نہ کاں، فیصلہ نہ کت نہ کاں۔ جی ہاں۔ چو زانے؟ ای درو ہمے حساب ایں۔ ای بلوچاں جتگاں۔ گوشتی اودا کہ مردانی سریں دنیا ہمو گیگ گوریں۔ مردانی جاگہا ہم ڈولیں مردم روت کئے۔ شیخ کئے، ملا کئے، غریب کئے، درست کئے۔ نی سمجھتے؟ او ملک و ہما چیزیں، ملک و خاک مردما پہ وشی آ یلے نہ کن۔ سکی کہ زیری، گڑا تچی رو۔ گڑا تچی رو۔ گپ ایشی کہ منی و بنیاد ہمدا داں شش، ہشت، نو پشتا ہمے دی۔ زبردست، زبردست۔ سمجھتے؟ جی ہاں۔ ہشت و نو پشتا ہمے دی۔ ہشت و نو پشتا داں کہ ما ہمے ملکا ہمدا نشتگاں۔ ما بلوچ بیتگیں، مسئلہ ایشیں مارا مال و دولت بیتا، و آروچی ملک مئے ہشکان بیتا، و اگت تک ہشکانی۔ سمجھتے؟ نی ما ہمدا نندوک بیتگیں، ما حساب شیں بے تعلیمی مردمیں۔ صحیح، صحیح۔ تعلیم مارا نی۔ اگہ ما حساب شیں گپی و یہ مردمانی کرا اشکتا، ما ہمے گپ، ہما کہ اشکتا ما ہما گپان جنیں۔ جی ہاں۔ سمجھتے؟ او مئے جاگہ ہمے بیتا۔ او مسئلہ ایشیں کہ ہنی اے حسابا ما پدا مردمانی کرا و ہمے مردم کہ ہستیں بلوچ بیتگاں، او یہ کہ ہستیں ایشاں بلوچی حساب سے سوج و پال کتا، ما ہما مردمانی کرا برتا۔ او ما، مئے وقت بنیادا ما ہما بیتیں کہ ما دلوت یہ گار بیتا، ما ہما دلوت پد گپتگ و در گپتا۔ و مئے پیریناں، حالانکہ مئے نی ہوش وتا، مئے دماغ نی کمیں مسئلہ، بلے شی کہ مئیگاں ہما دلوت مات و پت دیتا، گڑا چک زانتا کہ یہ ہمائی چکیں۔ چو زانے؟ جی ہاں۔ نی بلے آ گپ شتگاں، ہنی گپ دگراں، ہنی قصہ دگراں، ہنی بلوچی جند شتگ۔ ختم۔ نگوشاں کہ حساب شیں بلوچ، ہاں۔ بلے ایشیں کہ خرابیں مردماں کہ یہ کاربار بیتگاں، یہ کاربار، یہ نیٹ کاربار شریں مردم، یہ موبائل شریں مردمانی شریں کار کناں۔ بیکاریں مردمانی نیمگا یہ خرابیں کار۔ خرابیں کار، واقعی جی، آپ بالکل جی۔ او نا، خرابیں کار، تو خراب استعمال کنے، خراب رمو۔ تو شر استعمال کنے، شر رمو۔ واجہ تو گڑا ہمے بیماری کہ بلوچی استاں۔ یہ بلوچی وجہ ایشیں کہ ہنی یہ اسپیئر رگ ہنچیں رگے، یہ کہ ہستے یا آپی زیری، ایشیا ڈاکٹر زانت نہ کن۔ جی ہاں۔ ترا گوشاں، او منی جند کہ واتی بیمار بیتگاں۔ اسپیت رگے۔ جند۔ ہاں۔ ما ڈنا بیتگاں۔ ڈنا کجا تو بیتگ؟ عربستان العینا بیتگاں۔ چنچو سال کار کتا ہوتا؟ ما عربستان ما دو چکرا شتگاں، نشتگاں دو دو سئے سئے سالا۔ جی ہاں۔ گڈی سئیمی چکرا من نشتگاں 7 سالا۔ 7 سال نشتگ۔ 7 سال من نشتگاں، 7 سال چہ بعد گڑا ما فنش بیتگاں۔ فنش بیتگاں، منا برات نہ بیتا، منی پت کماش بیتا، گڑا منا نہ اشتگی روگا۔ گڑا من نہ شتگاں۔ او گڑا من نشتگاں۔ نی ما ہمے بیماری منا وتا بیتا۔ ما ہستیں بیتگاں شینک پسانی سرا، علی پوئیگا، 3000 پس بیتا۔ ما 10، 12 مردم بیتگیں، ما نوجوان بیتگاں، ڈڈ بیتگاں، ہمے پسانی یہ کمپان مزن بیتا۔ انداز چہ روڑا اگا دیرتر بیتا۔ او گڑا یہ پس ہمیشہ گیٹ دپا ہنی آپ بیتا۔ او کاہ ہمدا داتگاں، دان ہمدا داتگاں، وارتگے و شتگاں ہمانگو وپتگاں۔ وتی ویلا شینک گاڑی کہ آتکا پس لوٹی۔ پس لوٹی۔ پس لوٹی، نی یہ پساں کہ ہستیں گاڑی کہ دیتا پساں نی شور کتا۔ پساں شور کتا۔ من نی یہ مردماں گوشتا پساں شما ڈک کنی۔ پد ڈک کتگاں، من چو گرک وڑا ہیز کتا گپتا پسی۔ من گپتا پسی و داتا ایشاں برتا۔ پدا ہمے رنگا کتگاں 20 پس، 30 پس گپتا گاڑی ءَ راہ داتا۔ گڑا ہمشانی گرگا یک گرانڈے، مزنیں گرانڈے یہ جاگہا منی دپا تر۔ ما چانپے گران، چانپے گران، ہدے گرانڈا دور جا، ما مسئلہ گران یلو نکو، پژما، پژما من در ڈکے نی، ما یلو نکو۔ ہمشیا چہ منا یک دردے کا۔ دردے کا۔ او دردے کا، منی اندازہ ای سرینا درد کا۔ سرینا چہ با لگوشاں، لگوشاں منی پادا۔ پادی منی کے گڑا ہمشیا درد کو، من ڈاکٹر شاں، ڈاکٹر سارے ہڈے پرونی۔ گڑا رندا دا کو ہر کسا ماؤ نہ دا اسپیرک چیے نا۔ ہنی مستری کے، مستری کا یا بری ہنجرا خراب کا، دوبرا خراب کا، سیمی رندا دکے کم کم ما داں آ سکی۔ سکی۔ جی تو زانے؟ بالکل، ہاں۔ ما مردماں پرما منا دا ہمودا بدواں دا کو، ادا منی ملکا دا کتے انگو نبی۔ درد ہما ہیں۔ گڑا ما ہمے پاد چوبی پٹاں کو۔ ما پٹاں کو تو چاراں کو تو مسئلہ با ہمے درد ما دگ گے۔ دگ کے ما دگ گے، ما ہمے جاہ لکیر کشتو ما داگ دا۔ گڑا ہمے داگا چہ شر بیتاں۔ تو وت داگ دا؟ ہو، وت داگ دا۔ اچھا۔ ہو، وت داگ دا۔ واہ، واہ، ہو، وت داگ دا۔ گڑا دگرا مسئلہ ایشی کہ من رندا گڑا دگہ مردمے ہوں، باز ہنچی مردم اتکا، دو دا کتا، سہ دا کتا۔ گیشتر دا کتا مردم اتکگاں۔ چاوا کم ہے۔ نی شما مزان سبارگ نہ کتا نا؟ نہ۔ ہاں۔ سبارگ ہے۔ کارا مکن سبارگ میں آنگو اڑ کتا ہمودا۔ ہاں؟ ہمودا اڑ کتا وہ بات کنگو۔ بچا مڑا مکنے۔ مڑا نکنے، مڑا نکنے۔ ہاں؟ مڑا نکنے۔ سبارگ ادا ہشکے نگاں اللہ داتا۔ دال و ڈنگو خدایا داتا۔ اللہ نی وجہ گڑا ما ہمے در گپتگ و دگہ مردم ما چوبی دا کتا۔ بروگ اللہ ہیں، بروگ اللہ ہیں دردے۔ مردم نہیں، ڈاکٹر نہیں۔ ہنی ڈاکٹراں من نزاناں چون تعلیم کتا، من ڈاکٹراں شتگاں، ما ایکسلا کتا، ما درک کتا، ہوں من ڈاکٹر من بلڈ پریشر ہستے نا۔ ما ڈاکٹراں مڑتگاں، گوں ما شما کورے۔ گوشی ما چیا کوریں؟ ما گوشتا شما زر زرتا ڈاکٹری کتا۔ ہمے وڑیں، ہاں۔ شما زر گرے۔ شما حساب شن کہ مردمے مردمان نزان، بلے ایکسلا ہمے چیزے کہ ایکسلا زان کہ ڈاکٹر چیزے ایشی بیماری ایشی۔ سمجھتے؟ ایشی بیماری ایشی۔ نی ما اتکگاں تئی سرا، تو منا زر گپتا، پدا دگہ ڈاکٹرے تو آورتا۔ بیا کہ یہ گوشگے منیگا واج نہیں، بیا تو نی پٹی در گیجی، تو ہم برگی بگری۔ ہاں، تو ہم برگی بگری۔ لے پاس تگا۔ سمیدا چمیشاں، پدا ما شتگاں کراچی آ۔ حالانکہ کراچی آ ہوں گولی کمو داتگی، او بیماری منا گوشگی، تئی بیماری ایش، ایش۔ وگا کہ آئی ءَ گوشتہ ما زانتہ ہمیشہ۔ آئی ءَ زانتگاں۔ آئی ءَ زانتگاں۔ نی آئی ءَ کہ زانتگاں ہما گولی داتا۔ نی حساب اشیں ہمے وڑا منی گپ ہمیشیں۔ او مسئلہ اشیں کہ واجہ تو چنچو دی پشتا زانے؟ ما پشتا بلے۔ ما چکاں کلیرے۔ کلیر چکیں آہر دادے۔ آہر داد چکیں شہدادے۔ شہداد چکیں چارشنبے۔ چارشنبے چکیں حاجی۔ حاجی چکیں مہران ء۔ مہران چکیں دری ء۔ دری چکیں شہداد۔ زبردست، زبردست۔ بنیاد وجہ کجے مردم بوتگیں؟ بنیاد ء گپت منی پت و منی پیروک۔ جی ہاں۔ بنیاد ء گوشی مئے پیروک اتکا گون بیتا چکی، گون بیتا ہپسی۔ ہپسی۔ و دست چہاورتا گوشی چینگو پیداگیں۔ اللہ بزان تو بلیدہ پنجگورا چہ ہمی علاقہ ء ہمینگو رودر اتکا پیداگیں۔ باز مردم شما نالا چی اتکگیں۔ نالا اتکگیں، ہاں۔ گپا۔ گپا، جی۔ گپا گوشاں۔ گڑا گون بیتا گونڈیں چکی۔ جی ہاں۔ اندازے ہمیں 5 سال و 6 سال ء۔ گڑا ادا مردکاری بیتا، ادا گوہرگ توکا آہی نام بیتا میر ولیداد۔ میر ولیداد، میر امام بخش بیتا، میر امام بخش کہ ہستیں شکر چکیں، شکر گل محمد چکیں، گل محمد پدا شکر چکیں، شکر پدا گریم شاہ چکیں، گریم شاہ پدا میر ولیداد چکیں۔ میر ولیداد دور بیتا۔ گوشتگی یہ چک تئی میاریں۔ ما اتکاں پدا برانی، من نہ اتکاں گڑا تئی میاریں۔ زبردست، زبردست۔ چو زانے؟ جی ہاں۔ مردکا ہمے روگا شوتا۔ مردکا ہمے روگا شوتا، گو مردکا نہ اتکا، گو چو گوشیا داشتا، گو داشتا، گو داشتا، گو تقریباً 25 سال عمرا رستا۔ مردا یک رمگی پکاری شوہاز کتا۔ رمگے کتا، مزن کہ بیتا، لائی بیتا، رمگے کتا۔ گڑا آہاں، آ مردم حق نہ وارتا۔ 6 ماہ یا شنکی بیتا، 6 ماہ شنکی تو بزانے، دگہ 6 ماہ گزی، دگہ پسیزے، پدا دگہ دے، و رمگی جوڑ بی نا، 25 سال کیا گوشا۔ گوشتگے او ناکو، ما نی مزن، منی پیت شد و نیات۔ ما ہنچو دیما ہمینگر کناں، گوشتی، تو گونڈوئے، تو نزانتی پت کجا چہ کئے، تو رودرد، بلائیں رودرد کی؟ دا برو سندا پنجاب پر رودرد کی؟ او، دا لاہورا برو۔ گوشتی کہ ما جست پرس کناں۔ مردکا کمکے پریشان بیتا۔ مردکا پریشان بیتا، ای گونڈوئے بیتا، منی کرا بیتا، ایشیا 25 سالے، ایشیا غلطی ہچ نہ کتا۔ یہ منی لوگ چک بیتا۔ حالانکہ منا چکی ہم بیتا، مزنی تمامی ہم ہمیں چکے ہم پہ بر نظری نہ چارتا۔ ہمیں دمی نہ چارتا، گوہار وڑا۔ گوہار وڑے چارتا۔ منا دردیں، تو ما شریں مردماں گوشتا، تو یہ مردکا رو مگا، یہ مردکا تو بزی۔ گوشتی، بلے من نزاناں چطوریں مردمے۔ گوشتی، دگہ ڈولے من زاناں، شریا و شریں۔ بلے نزاناں تو ٹیہی ئے، بلوچی ئے، چی ئے۔ من ایشی ء وضاحت نہ کناں۔ گوشتی، ہر چی مرد، گوشتی، شو برے۔ گوشتی، بیا۔ شتگو مردے ترینتا۔ گوشتی، بیا کہ یہ مردکار گوشی، من ترا زیراں۔ گوشی، اگہ منا زیری، منا و دگہ مال دنیای نی، منی مال و دنیا یہ پساں۔ یہ پس آہی چک جہاز۔ گڑا مردا زرتا۔ مردا زرتا و نی گڑا نشتا ہمیں ملکا و مسئلہ چک و بری کتا۔ ہما بنیادی مئے آئیگیں دک مرچی دا۔ او حالانکہ ما یہ گپا نہ گوشاں، ما ایشی ء نام گراں، شما ادا تولگی ء نشتگے نا؟ انودی ء نشتگے۔ یہ وہی وجہ شہزنگی ہے۔ یہ شہزنگی ہے گی۔ تو شہزنگی ہے؟ گڑا مئے مردمان جنگی ہم سرا کپتگا، شہزنگی کلاتا ہم اتکگاں۔ کلاتا بیتگاں، میر شکر دور بیتا، میر شکر چو بچک ورنا بیتا۔ گڑا اتکگاں ہمدا گریم شاہ بیتا سہیلا اودا، آ سہیلا ہیران ات۔ تئی مردماں پت بیر گپتگ و اتکگاں۔ من زاناں شابانز دور بیتا کئی۔ چو زانے؟ نام گپتا، گڑا ہاں شابانز دور بیتا۔ گڑا اتکگاں ہمدا و صاحب شے نفر رہ دات اودا، گوشتے منی مردماں مدے کہ من پیداگاں۔ گریم شاہ گوشتا۔ منی مردماں مدے کہ من پیداگاں۔ گڑا رند ہوں چہ مندا آتکگاں تو گریم شاہ چہ ایران آتکا۔ گڑا ہمدا دچار بیتگاں تو گوشتی تئی مردماں مردم جتگاں، ما جن گوشتی تو مردماں جنے تو خاک بکن۔ ایش کپتگے تو یہ مردمانی پت کشتا۔ پدا ترا کشتگے۔ تو حساب شے فیصلہ بکن۔ شما دپ بی۔ کشندہ یا کشندہ۔ کشندہ۔ اگے تو گوشے ما اشیا نہ کناں، ہنی ما آتکگاں، ما وترا کشگے نہ دیاں۔ رندا تو کشئیے، رندا کہ تو کشئیے، گڑا مسئلہ اشیں کہ ما گڑا رندا کشے، ترا ما جت کنی، جنے جت نہ کنی۔ پرونی، برو۔ گڑا مردماں چمدا فیصلہ کتا۔ من ترا گوشاں، گپ ہمیشی۔ شمے واجہ مچی چی نوحانی شما؟ مئے قوم واجہ نوحانی۔ مئے قوم نوحانی گوشاں۔ نوحانی کہ ہستیں چہ بنیادا او بلاہیں قومے بیتا۔ جی، بلاہیں، جی، بلاہیں۔ بلاہیں قومے بیتا۔ انی مئے مردم حساب اشیں کہ مئے مردم مرچی مردم شتگاں شری۔ مرچی آروچی بلوچ بیتا، آروچی غیرت بیتا، آروچی میاربندی بیتا۔ ہنی کہ برات براتا یکی ببا، گڑا برات گوشی، گوشی مرگ با۔ گوشی مرگ با۔ سمجھتے؟ آ وہدی نا۔ آروچی یہ گپ نہ بیتا من پہ۔ آروچی مئے مردمیا، مئے پیرکیا رمگا بیتا۔ ادا ما گوشنے رودکان۔ ما گوشنے رودکان، گڑا ہمیدا رمگا بیتا میاڑا۔ گورکاں دریگ داتا گو رمگ پروشتا۔ پدا ہنچیں مردم کم چو سرا شر نہیں نا، گڑا ایشیا سوگند وارت۔ سوگند وارتا، خدا بزان تو، یعنی سوگند وارتگ نہ وارتگ، تو وقت کہ میں ہمیں گورکاں ما بجنا مردم، نی اللہ بزان آنگو۔ گوشتی ما قسم و جنتلا وارتا تو گورکاں ما نہ کشم۔ ایشاں گوشتا تو شر گنوکی ئے، تو ابدالی ئے۔ آ گورکاں، منی گورکاں چتو ما جنی؟ گوشتی کہ منی گاب ہمیشی۔ گڑا مردمان نشتہ مشور کتا، گوشتی بیا کہ ایشیا کار و خراب کتگاں، نی یہ گرگ جنگ لوٹاں، بلے گرگ زاتگیں گرگ بیتگاں۔ آؤ۔ گڑا مردمان مشور کتا، مردم شتگاں ہمے گرکانی ہونڈا، ہمے گلڑاں، گلڑے جتگاں تو گرک در اتکگاں، در شتگاں۔ گوشتی برے میڑ کناں ادا جاہے کمبیلا۔ کمبیلا سر ادا آپی ہا بند تھی۔ یا آپی ہستیں تنکا ہم بندیتی، گورکاں پہ دشت نیمگا روگا میلی۔ بلے رواں ہمیں نگر پہناتا کہ نگرا آب نی، آب چاتاں، چاتاں، مثلا آب نی۔ دست شیماز سرایاں۔ گڑا مردماں شتگاں، آپاں سر گپتگ و مردم گورکاں سرا کپتگاں، اودا شتگاں ڈڈہا گورک جتگ۔ ڈڈہا۔ شمے ملک ایں۔ ڈڈہا ہمودا گورکے جتگاں، گڑا استائی ہمدا کارے کتا، واجہ پنجگے بیار گوں۔ گوشتگے شر من پہ، ما پدا واپس کاراں، گڑا پنجگے تر دیاں۔ پنجگے چمودا گوں بیتا، آتکا استائی کرا جتگی ادا گردنا، گوشتے ایشی پنجگ ترا کارے بدے۔ تو زانے؟ واجہ شما وقتا وشت کتا بلوچی۔ ہو۔ شما دنی وشت کا بکن بلوچی بارے۔ وشت کا حساب شی کہ وشت کو وشت ما کتا، مردماں وشت زانتا تک ما ہوں وشت کنا، بلے ہنچین جاگہ ہم دو سے جاگہ وشت کتا، مردم اڑے تگاں۔ مردم اڑے تگانی دیوان تو کا کہ مردمی آڑی مردما کمو کے ریشکند کانا۔ ریشکند کان گاب ہمیشہ نا۔ وشت کا اصل بلوچی۔ بلوچی ہمیں بلوچی، جی، ہاں۔ بلوچی وشت کے۔ جی، ہاں۔ آ مردمی کے سلام دا ہنی ما ہمیں مردما۔ تو ات کے منا سلام دا۔ ما علیک و علیک السلام۔ وشت کے، آشی وشت کے۔ آ گوشی وشت کے۔ پدا گوشی خبر کن۔ گوشی خبر مہربانی ہائے۔ جی ہاں۔ مہربانی ہائے۔ آیا گوشی تو خبر کن، آ گوشی مہربانی ہائے۔ بس نی گوشی جوڑے، ڈڈے، سر جوڑے، تئی مردم چوناں، چطورے تو۔ یہ وشت کی۔ وشت ہمیشہ۔ ہاں۔ واجہ تو ہمائی بیماری نام گئے تو کجا کجا بیماری نو؟ یہ اسپیرگ نام گئے تو آدگے۔ اسپیرگ ہے۔ جی ہو۔ زردوئی گئے۔ زردوئی ہے۔ او گردائی۔ گردائی، ہاں۔ گردائی۔ ہاں۔ ایشی ہے، ایشی ہے حساب سے۔ ہمیں سائیں بیماری۔ سائیں بیماریاں، آہیا من ہوا علاج کناں، ایشیا ہما سوج دیاں، یہ دگہ چی نہ لوٹی، یہ درمان ہے بلوچی۔ بلوچی، جی ہاں۔ بلوچی درمانی۔ جی ہاں۔ بلوچی درمان اٹکاں، وش کنو خدائیں، اللہ ہیں۔ ہاں۔ مردم نہیں۔ مردم شریعت مردم رو، 20 کروڑ دیاں، ارب دیاں، لکھ دیاں مردم رو۔ جی ہاں۔ انی مئے مردمے وفا بیتا پیری، پیری، ہو پیری، زین پیری۔ پیری وفا بیتا، مردماں مثلا کراچی ءَ برتا باریں 25 لکھ داتا۔ مرد کا پیری مکا۔ ہاں۔ اے اسپی رگے، ایشی تو چتو زانت کنے اسپی رگا؟ ایشی ءَ واجہ اسپی رگا من گرانی۔ اچھا۔ منی جندے گراں۔ اسپی رگے گا۔ ہاں۔ من پیسرا داغ نہ کناں، من گرانی۔ آ مردماں کہ اسپی رگیں، اوشتری نہیں، گوکی نہیں، پسی نہیں، مردمے نہ غمواری۔ آ زان کہ منی رگ گیتا۔ اچھا۔ سمجھتے؟ آ زان کہ منی رگ گپتا۔ گپتا۔ منی ہمیدا کہ تو گپتا، منی ہمیدا درد ہمیدی۔ نی گڑا ما آیا یا مصلحتی جنا، معاملہ ای داگی کنا۔ چونکہ آ مردماں منا دا کتا، گو دگہ مردماں دا کتا، آ داگا ہم نہ کناں۔ اچھا، یہ اسپی رگ چو یکا پادا گیپت یا نہ پورے جسما گو؟ اسپی رگ گی پادا دا مگونا دا سرینا۔ اچھا۔ تے سرینا گی دا مگونا، یہ مگونا دا برو پادا۔ ہاں۔ بعد اتنے تینے جو چوٹیں۔ چوٹیں ہمشی سرینا گیپت۔ گیپت سرینا۔ ہاں، سرینا گیپت۔ ہاں۔ سرینا گو ہمراہ مگونا، ہاں۔ گیپت گو۔ او زیادہ ہنچیں اسپی رگ زیادہ درد کن۔ ہاں۔ ہنچیں ہاں ترا ہمزورے۔ ہمزورے۔ گپ ہمشی۔ صحیح، صحیح۔ دردوئی گت چون زانت کنے؟ زردوئی گا بلے۔ ہاں، یہ۔ زردوئی گا ما داغ ہوں کناں۔ او پدا درمانی ہستیں، درمانے ہوں دیاں۔ نہ، چو مثال یک مردم کہتے ظاہر ہیں کہ ایرا چو چم ظاہر یا زردوئی نہ چو۔ تو یہ چطور زانت کنے کہ ایشی زردوئی گے؟ آ گڑا وت زان، آ وت زان کہ منا زردوئی گے، من ڈاکٹرا شتگاں زردوئی ترا سیاہ زردوئی گے، اگیں حالی زردوئی گے، منا وتا ہوں زردوئی بیتا۔ ڈاکٹرا شتگاں، ڈاکٹرا گوشتا ترا زردوئی نہ زانتگی۔ چو من شتگاں ڈاکٹر توکا منی جندا زانتا منا زردوئی گے۔ ڈاکٹر علاجا بیتگاں، من تپیگا، بلے زردوئی تپا منا گپتا۔ من صبح کہ پاد اتکگاں، من چارتا منا زردوئی گے۔ گوشی تو چطور زانے زردوئی گے؟ من گوشتا من طبیبی ہاں بابا، تو ڈاکٹری ہے، من طبیبی ہاں۔ منا زردوئی گے۔ گوشی بلے من وتی زردوئی گے ٹیسٹا ترا کناں۔ چو من ترا علاج نہ کناں۔ گپا گوشتا، من ترا چو علاج نہ کناں، من گوشتا بے ترا اجازت ہے۔ علاج کتا گوشی ترا زردوئی گے۔ سمجھتے؟ ترا زردوئی گے۔ منی جان، منی جسم درو زرد ترتا۔ آ یکی دوا داتگاں، درتکا۔ درتکا، ما ہما زردوئی علاج کتا۔ ایل کہ دگہ شربت مربتے ہا، گڑا ما پدا ادا بندائیں تا، وتی گوش جنائیں تا۔ نی ایشیا کہ ہستیں ہمیشیا، او ایشیا یک درچکی ہا، ما گوشنی لانٹی۔ اسپیتیں لانٹی۔ اسپیتی یا لانٹی ہا گورگی سہری، سہر نہیں۔ اسپیتیں لانٹی بنا ہما بن کہ زمین توکیں۔ ڈنے نا، ہاک پشتا چو بی، ہم اندازہ ہمیں برے اور چیرا کونڈے اندازہ بچلی اندازہ کون، آنگو زمین تہیں۔ آیا آپا شود تمیز کن، آپا کہ ہاک تہیں نا۔ شود یہ تمیز کن، برابر کن، ڈوکی چوپی۔ پوستا مجگا۔ پوستا مجگا ہستیں چوپی، بکنی آپاں، آپاں پالا، و صحب سرا انداز، ای بازیں ورگ نہ بی، سخت زہریں۔ اندازہ چہ ڈن زہریں۔ اندازہ یہ پیال و چار کی صبح انا ورا و شفا۔ واہ سلام۔ جوڑے کے رش ہے۔ او گردایا۔ گردایا نیم کیلو جویں دان۔ نیم کیلو ہمبال۔ ہمبال؟ ہمباک، ہمباک۔ اشیا کیلوے و نیم آپ۔ کیلوے نیم آپ۔ اشیا ہستیں ہمے آپانی توکا کن۔ گرادے، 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 اندازہ نیم کیلو آپ اندازو از بی بی۔ بہ بچی۔ نی ایشاں پالا۔ ایشاں پالا و بکنے یک چیزی توکا۔ و چمچہ، دو چمچہ، دو چمچہ کہ ہستیں صباحا، دو چمچہ شپا۔ ہاں، بلے۔ بلے شریں نو ہاں، بگو۔ آئیا، یعنی ہاں۔ وڑ کن۔ ہاں۔ او۔ سمجھتے؟ ہاں۔ یہ طبیبی سوجاں۔ دوئیں مردم ہمراہ تاں ڈگارے دانا ہنچو پکگ ہوئی رے۔ ہاں۔ مردا گو کہ یہ مرد ڈگار سک دانے۔ ہاں۔ آ دومی گو باریں وارت نہ وارتا۔ ہاں، وارت نہ وارتا۔ باریں وارت نہ وارتا۔ ہاں۔ گوشتی دان زر زر دیرے تو شے وارت نہ وارتا۔ ہاں۔ چونی گپ جنگائے تو؟ ہاں۔ گوشی بس بھائی گپ ہمیشی۔ شتن دیما داں کہ میدی تہا تئی ہاں۔ پہ قبرستان رو۔ ہاں۔ گوشتی مردی میدی آہیں مرتا قبرستان رو گئی۔ گوشتی باری مرتا نہ مرتا۔ مردا گوا۔ ہاں۔ گوشتی مایا آہیں رو گئے قبرا۔ ہاں۔ گوشے باری مرتا نہ مرتا۔ ہاں۔ گوشی برو شریعت کریں۔ شریعت کریں۔ شتن شریعتا۔ شتن شریعتا گوشی شما چی آڑتگے وتی گپاں بکنے۔ گوشی گپ اشیں وجہ ما آتکگیں یک ڈگاری دانے بیا راہا۔ ہاں۔ او من گوشتہ کہ یہ ڈگار دانے، اشیا گوشتہ باریں وارت نہ وارتا۔ ہاں۔ او گوشتی دگہ، گوشتی دگہ ما شتگیں تاں میدی تہتین و قبرستانا برگ آیاں۔ ہاں۔ ما گوشتہ مردمی مرتا، گوشتی باریں مرتا نہ مرتا۔ ہاں۔ ملا گو گوشتی صبر کن من گپا نہیں۔ گوشتی ڈگار دانے بلکہ مردا وام کتا گو پیسرا وارتا، گڑا وارتا۔ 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 او آئی دان ہماہانی گے۔ جی ہاں۔ او گوشتی مئی، گوشتی میدا کہ چوگہا و نہ مرتا۔ ہاں۔ آگے چوکی نی، ہاں۔ بے پشت و بے رندیں، ہاں۔ گڑا مرتا۔ زبردست، زبردست، ماشاءاللہ۔ زبردست واجہ۔ تاریخی اپنی تاریخی۔ ہاں؟ جی ہاں۔ تاریخی اپنی ماشاءاللہ۔ ہاں۔ واجہ کئے؟ سلطان جمجمو۔ سلطان جمجمو بلاہیں یک، بلاہیں یک بادشاہی بیتا۔ ہاں۔ ایشی ءَ 400 سالا یہ تپا و کلگا نگپتا، 400 سالا۔ ہاں۔ 400 سال کی پورو بی، آگے یک مرگ جانیا، جانیا مرگ جانا گے۔ ہاں۔ مرگ جانا گے کہ گے، آ مرت۔ آئی ءَ گام ہمیشہ، آئی ءَ بیمار ءَ سائمان ءَ، وقتی کہ مو اللہ ءَ ہستیں جست پرس کو۔ گوشتی، ہاں، سلطان جمجمو، تو کہ ہستے وتی واسطہ ڈاکٹر، 2000 ڈاکٹر، 2000 جنین، 2000 دوست، ہاں۔ او چیچو بیتا، گڑا ایشاں چی کو؟ گوشی ہیچ۔ ہیچ۔ ہیچ نہ کو۔ پہلی منی پہلی کہ شما توکا گوستا۔ منی قبرا منی آز روک بیتا۔ الا کہ من ہیچ نہ چارتا گو ہیچ من نہ پارستا۔ گوشتی تو نہ گوشتا اللہ ہی ہا۔ گوشتی من وتی ہچ نہ زانتا۔ گڑا آہی سر کہ ہستے آپ اوٹک بی، درہیں دنیایا آپ وارت و دلوتان و ہمیں سرا مزنی آتے۔ سرا۔ سمجھتے؟ ہاں۔ مزنی آ۔ 2000 جنین۔ کیا گوشا؟ تو زانے؟ ہاں، ہاں؟ اور نی حساب شیں گڑا اللہ دگہ 80 سال دات۔ بلے توبہ ہی کو۔ اچھا، توبہ ہی کو۔ توبہ ہی کو۔ 80 سال پدا عمر دات۔ سمجھتے؟ ہاں۔ اللہ بلاہیں اللہ ہی۔ تو ہمیشی حیال بکن، ای زمین، ای آزمان، ای دنیا، کڑل پتی، عرب پتی، درست ہست۔ درست ہے۔ مردمانی شپ و شام ہست، شپ و شام کو وتی چیا کنن۔ حج، حج ہمدا ہا۔ ادا حج ہا۔ ادا حج ہا یک سئے مردم اتاں، سئے مردماں شور کتگا دعا مر حج مکہ۔ ہاں۔ یکیا زر نیست، بے زریا۔ گوشتی ما حساب اشیں کہ منا زر نیه، شما منی واسطہ 2 سالا بنندے، من غریبی کنان و ہمے زران چنان وران، شپا و ترا ہمشام کنان، مثلا نائی وران، اینگر کنان، ہمے زران چنان ایر کنان، من شما ہمراہی کایاں گو کہ منا حج شوقی۔ ہاں۔ گوشتی بلے، نشت، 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 2 سال پورو بی، 2 سال و چیزی ما پورو بی۔ ہاں۔ مرد کہ ہاں، گوشی منی باڑو تیار۔ منی باڑو تیار ہیں برینا۔ مرد کار ہمے روچا سرگریں آ دگہ جاگہیاں، اے بازارا، آ بازارا دوئیں۔ ایشی آ جنینا گوا کہ من مرچی شمارا اجازت کناں، من رواں۔ جنین شد لوگیا نارشتی بوئیں بون سوچے کہ پین ماتا داغ دیاں، تے نارشتی بوئیں۔ گوشی مئے ہمساہگا نارشتی بوئیں، برو یک تشے استان، نیم استانی نارشت پہ گرو بیار، من یا نگنی پر جناں وراں من رواں۔ جنینا ددا لوگا ہمشیا۔ گوشی بیا منی مرد چو چو روگیں۔ گوشی یہ ورگ پہ شما حرام۔ جنینا گوا۔ گوشی وجہ چی؟ گوشی منی چک جنین چکاں۔ منی چک جنین چکاں، بالکاں، مزناں، من راہ نداتگاں کہ دگری ہبری گوشیتے۔ اگہ ورگی دیاں یا گپی گوشیتے۔ خرابیں گپی گوشیتے گڑا مر نبی۔ ہری مرتا ہپت روچ ورگنے، ہری مرتا ہر گوش میں برتا اور تو لاٹ دیاں کہ نی درد دل کپی میری۔ میرا۔ جنین تچان بی شو مردا۔ مردے گوا گوشی گڑا شما ایشاں ورگ مہ گوشی تو مارا نگوشتا۔ او ما نداتگیں۔ ما ہو نزانتا نشتگیں، ما آنی حالا صحیح نبیتگیں۔ گوشی بس حالا، جنین بارا۔ شی ہر چی کہ زر روپی ہستا، زر آو ہمیں جنین دات۔ مردمان نپری رہدا کہ شمارا اجازت ہے۔ گوشی تو کو ما چوشیں دوکائی کو۔ گوشی بس منا ہنچی کاری، ہنچی واقعہ بی۔ بلے آئی ءَ راضی نہ دا، یہ گپ ملا یا عالم یا جت۔ من دیما۔ پرچی پیسرا کہ گپ یہ جتا، گڑا ما وتی دل توکا نادینتا۔ ما نادینتا۔ جی۔ ما دل توکا لکھتا یہ کتا۔ ہاں۔ سمجھتے؟ ہاں، جی، ہاں۔ یہ کتا۔ گڑا مردم آدمی شتاں۔ مردم شتاں ہمودا مکہ سربی امام اوشتات۔ امام اوشتات و برابر بیت و مردماں سلام ترینت، دیتے نا مرد چاری، راست کشا، مئے امام گپتگ و نشتگ و تیار تا۔ یا اللہ، یہ چونی حساب ہے؟ یہ چونی حساب ہے؟ ہاں۔ پدا گڑا اتکاں یہ دیما جستش کو ہمدا مئے حج بیتا، گوشی ہما مرد صدقہ شمئے حج ہوں بیتا۔ ہاں۔ پدا اتکا ادا ملکا، دم مردکار ملکا کائے چنگیں نو ڈگارے۔ ہاں۔ سمجھتے؟ اللہ قبول کو۔ قبول کو۔ آئی حج ہمدا قبول ہاں، قبول کو۔ سمجھتے؟ اللہ کا رضا دیا۔ ہاں نا؟ ہاں۔ ہم یہ ڈولا وجہ۔ جی ہاں۔ شر بیتگاں۔ ہاں۔ چام برابر بیتگاں، رندا من مفتیا گپتا۔ تقریباً چنچو سال انت تئی چم شر نیا؟ منی چماں؟ جی آؤ۔ منی چماں دیر، من چو ہوش نہ باں۔ 30 سال بی وجہ۔ 30 سال؟ بلے ہنچک بیتے۔ علاج نہ کتگ متی آ ٹائم با؟ علاج کتگاں۔ ہاں۔ علاج کتگاں نہ بیتگاں، آپ در نہ بیتگے۔ آؤ، آؤ۔ زنا آپا بی، آپا نہ بیتگے۔ او، ما کپتگاں بیماراں، منا چوکی نی۔ جی ہاں۔ منا سب مردی نی، منی برادشی تو وتی گندے۔ جی ہم گندگاں۔ ہاں نا۔ وکماشیں وت حساب کپتا۔ جی ہاں۔ من شمارا گنجائشی بی اللہ فرمائی۔ جی ہاں۔ او بیمار کپتگاں، ہسکاں۔ تو ہسک ترا گون ہے۔ او، ہسکاں۔ ہسکاں۔ کمزوری آ۔ صحیح، صحیح۔ شہر متی اڑا۔ شمئے بازار۔ ہاؤ۔ پاس مس من نہ گندگاں۔ پاس نی ادا۔ شما پاس نہ دارے؟ یا پاس کم نی، یکی دو دانہ، چار دانہ وانی بستگاں تو راہ دیں چیو۔ اچھا گلیں راج، ما اتکاں ادا گوہرگے بازارا، اے بل نگورے یک بازارے، واجہ محمد بخش ما با جست پرس کو، واجہ وتی جست پرسانی پسو دات۔ واجہ بلوچی کہ بیماری ہستاں، سے چار واجہ نام گپتاں کہ ایشانی بیماری ءَ ما حکیمی کہ ہستاں، بلوچی دوا و دستاں۔ انشاءاللہ ما اشانا انی کارمرز کئیں ہمے بیمار سرا۔ انشاءاللہ اللہ تعالی یہ وش کن، وش بیت۔ واجہ ءِ درگت ءَ بازیں وتی قصہ و کہانی و کجا رستہ، کجا پاد اتکا، واجہ ءِ ساری وتی زندارا چون گوازینتا، واجہ سجہیں اے گپ و حال احوال مئے گوں شما کتاں۔ مئے گند و نند واجہ ءِ گوما شمارا چون لگت، الم وتی کمنٹس ءَ بدے۔ مئے ویلوگ شمارا چون لگت، اور اگاں وش لگتا گڑا مئے چینل ءَ را سبسکرائب بکنے، لائک بکنے، کمنٹس لازم بکنے۔ شما وتی کلداریا، وتی ہمسایگانی کلداری بدارے، شما اللہ ءِ میار باہوٹے۔